دروت ءُ درہبات شرپند چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات۔ شرپنداں، مرچی ما پدا گپ جنیں دود ءُ ربیدگ ءِ باروا، مرچی مئے سرحال انت مڑاداری۔ شرپنداں، بلوچ یک مڑاہ ءُ منگہی راجے کہ چشیں پرمڑاہیں راج مرے زمانگ ءَ ماں جہان ءَ کم گندگ بیت۔ مڑاداری بلوچ ءَ چہ ازل ءَ گوں وتا گون انت۔ اے آئی ءِ دود ءِ مستریں بہراں چہ یکے زانگ بیت۔ اے راج ءَ بے لج ءُ مڑاہی نہ پہ وت دوست بیت، نہ دگہ بے لج ءُ مڑاہیں مردم ءَ دوست داریت۔ اے پہ وتی لج ءُ مڑاہ ءُ آبرو ءِ ہاترا وتی ایسی سرا ہم ببا دئیگ ءَ چک ءُ پد نہ بیت۔ چوش کہ بلوچی یک بتلے، بلوچ پہ کپتگیں لج ءَ سدا پہ 300 ءَ زیریت۔ جوا پہ مہلبیں گندیں۔ بلوچ ماں جہان ءَ پرے ہاترا مڑاداری ءِ چیدگ منگ بوتگ یا زانگ بیت کہ اے راج گوں وتی پرمڑاہی ءَ لج ءُ ننگ ءِ مستریں دیمپان انت۔ اے راج یک شرپدار ءُ باغیرتیں رنگے ءَ زند گوازینگ ءَ وتی زند ءِ مستریں آدرشت سرپد بیت۔ بلوچ ہمک جنیں آدم ءَ، زالبول ءَ چو وتی مات ءُ گوار ءَ چاریت۔ آ تریں وتیگ بہ بیت کہ درآمدیں راجے بہ بیت۔ سبکی ءُ ترپلی ءَ اے راج وتی ہویل ءَ نیلیت۔ بے لجی ءُ بے غیرتی گوں اشاں ہچ پیما برداشت کنگ نہ بیت۔ چوش کہ یک شاعرے گوشیت، بے غیرت ءِ حالا مہ پرس، پلی مریت پہ تن ءُ گرس۔ اے راج ءِ گورا جنیں آدم ءَ زالبول ءِ عزت ءُ شرپ ءِ یک، اے راج ءِ گورا زالبول ءُ جنیں آدم ءِ عزت ءُ شرپ ءِ یک مزنیں بستارے است کہ دگہ ہمساہگیں راجانی گورا مارا اے کچ ءَ گندگ ءَ نئیت۔ ادا جنیں آدم ءُ زالبول ءَ، جنیں آدم زالبول یکے چیزاں، آئی ءِ شرپ ءُ عزت ہمے کساس ءَ باز انت کہ اگاں ہمساہگیں دگہ ٹکے یا دری راجے بلوچ ءِ ہمساہگ انت، وہدے ہما لوگ ءِ مردم پہ مسافری ءُ سفرے ءَ سر گپت تہ وتی چک ءُ زالبولاں وتی ہمساہگیں بلوچ ءِ لوگ ءَ مڑاداری دود ءِ ردا میار کنت ءُ در کپیت۔ بلوچ وتی میاریں زالبولاں وتی چک ءُ جنین ءِ داب ءَ چاریت ءُ آہانی ہیالداری ءَ وتی لوگ ءِ زالبولانی پیما کنت۔ البت وہد ءِ بدل بوگ ءِ پجیگ ءَ اے دود چہ بازیں دمگاں ہلاس انت، بلے انگت ترا کوچگ ءُ کوہی دمگاں کہ اودا بلوچ ءِ دود ءُ ربیدگ گوں مہکمی ءَ موجود انت، اے دود پہ جوانی ءَ گندگ ءَ کیت۔ بلوچ ءِ گورا جنیں آدم ءِ حق ءُ مز یا آزادی چہ مردین ءَ ہچ کم نہ انت۔ البت جنین ءِ شرپ چہ مردین ءَ باز برز ءُ بالاتر انت۔ اے راج ءِ گورا مردین گوں درآمدیں جنین ءَ پہ سنگینی نشت ءُ دیوان چو مردین ءِ داب ءَ کت کنت، بلے سبکی ءُ ترپلی گوں جنیں آدم ءَ ہچ ہم دوست کنگ نہ بیت۔ پمیشکا بلوچ گوشیت، چہ کچیمبک ءَ کرگزی نیاداں گہتریں دمبانی شریکداری۔ بلوچ ءِ دودانی تہا مڑاداری یک اہمیں ارزشتے داریت۔ کسے کہ مڑاہ ءُ منگہی مردمے مہ بیت، بلوچ آئی ءَ بچی ءِ بستار ءَ ہم مان نیاریت۔ شرپنداں، اے یک کسانیں پجارے ات مڑاداری ءِ کہ اے سرجم کتگ ات، یکجا کتگ ات، ایشی بابت ءَ اے نبشتہ کتگ ات اسحاق رحیم ءَ۔ ما اسحاق رحیم ءِ منتواری ءَ گوں شمئے دیما شنگ ءُ تالان کت۔ سلامتی ءُ مہر پہ شما۔ ءُ شرپداراں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، الما سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے ءُ دگہ دوستاں گوں شیئر بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ باقی ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.